برنامه هفتیانه ابدا مشاهده و خوش تماشاوان هیجا به مجال نو بمیوان نو پیشبری وانه تماشاوان هیجا مجال ما یم به هفتیجی لسر کنگره کو 28 هیوا 8 یاکو د بغداد بیگ هاتی جبوی چهار سرکرنا پرسگریه که عراقی بگشتی و به تایبەتی جبوی چهار سرکرنا پرسگریه که دبرک واقع شنگاله و به برسف آنجینا و هر وسا جداهیه هر بجارتن د پیشی آمده جسارن در بازگوی چیه به تایبەتی جدملی جنوب آواگرنا اداره دبره مجارة وچند مجارين دنجي أمي بحفسروك بارتيا آزادي وديمقراطية إزديان بريس عمر صالح را پار ببن بريس عمر بمخير هاتي صالح سپاس بريس صالح دست بيكس خوازم برسا كارو خباتي وبقم دفان دمين در بازبوي دي وقت بارتيا آزادي وديمقراطية إزديان وچه كارو خبات دائما شاندن بله استريدم خيراتنا في قناة كان أفدر فدام كاربن إيرو دنجي ازید خانم بگینن هر جهکی راستی رو کارو خبات ما ایرو تن مشاندن هر علی دو کی هر تاخه که ایرو الشنگاله ایرو هر جهکی مل شنگاله السر کارو خبات ما سروان انتخاب الپیش آمده و سروان بویری راستی السر شنگاله دهاتی نه بویری 16 اکتبر دا قصف دولت ترک سر سکینی مستشفى سکینی و سر شنگار سر حوالن ما یعنی ایرو کارو خبات ما براستی ایرو سر وی اساسی تین مشاندن و پیش آمده انتخابات نا کارو خبات هر گرینگ پیش آمده انتخابات نوکا پارتی آزادی دموکراتی ازدیا پادی هم نا کارو خبات ما سر وی اساسی تین مشاندن الگندا دول الفرع ديرو حزبي مدى هر قندقي ده وان فرع جيفيني ما بخلق دفر وجيفيني ما باندام مرا وكي كيان سياسي خنها ام دردخن اجبرم كاربن الدم بيش مدام كاربن ابراستي الفان انتخابات ام وكي بارتي کا سياسية ازدي كاربي خلق خبره كاربي اتفاق ملت خوشي بكل البرلمان عراقي ده كاربي اف سال درباسبوي كاربي وان سالا كاربي دنگي زديا بگيني هر جيگي اجبر في كيجي براستي رو كارو خباتما هري گرنگ نهات مشاندن الفان الفيما هي بيش آمدش خو نزگي چي روجه کی مايا دست انتخابات بكرن يعني اجبر في كيجي نها كارو خباتما شفا وروجه براستي مناسا كنجي النف خلقي خود النف ملتي خود چل الشنگارت شل اجدر و شنگارت کم پید مده امنها سروی اساسی کارو خبات ماشادن برای ساله گریده اخاف نتاد خوازم پرس بکن به تایبەتی دملی هر بجاردن ده پارتین سیاسی کو د شنگارده بجیت بنو انسانین مستقل اینکو جبوی پارلمان کو هر بجاردن سیاست که چه واد شنگارده دل ماشاندن و کارو خبات کی چه واد براستي ناف بيجن عالم مستقل دل عالي دل هر آلة كي دراسة بيجن امبوكي مستقل در باز من اوجي البشوان ده انا يعني بنافي مستقلين نيف ملدا خو دل بيجيرن بس او بيش ده انا براستي اوجي نا السر ملتي مدوكا بيلانتي مشاندن بيجم تا يعني الآلة تبيني مستقلية ده آلة كوتا ده نيزنجي حفظ خو رشحان در ناوی کوتا کاربن وی کوتا ایجی اجدست ازدیا دارین اش آلی براستی آلی حزب سیاسی ده آلی کاربه ایرو او کوتا ازدیا یا کوتا او جنهلن بدست ازدیا بکوی السروی اساسی براستی نا اوی تعلیم مستقل دجی نزینگا بجم تا بکوتا و نزینگا هفت تا پشتا خو رشحان ده اش برلمان را بس اوجي براسي دنگي ازديا يعني او بلاد کا باش هر انسان گيا گز بيجم تجوان اي خورشحان دي 1000 دنگ 2000 دنگ و نزينگا 14000 دنگي ازديا بتنچو يعني جبر في كجي يعني براسي ايرو اوجي بلانك ايرو اوجي ناهل ملتما براسي قاربي خوبيش قاربي ايرو برلمان ازديا وكي حالة أحزاب السياسية ده بري وجزاني حزب السياسي نزيجا هفت إنساني خلقي دفرا شنغاري شو برلمان ده لإيرو كما إيرو تبينتا أو دنك وكي قائمة ناچنش قائمة را وكي هر إنسان كي هر مرشح كي إيرو خو رشحان ديجي بس دنكي ويوين نها نوكي سالي درباز بينش بر إيرو الفان انتخابات براستي او قائمه
10,000 20,000 بلکه نکه 1000 به نکه 5000 نکه 2000 او بسر کنا ایرو نوزا ایرو انسان النيف ملت خدا جمهوري وي هبه ایرو انسان النيف ملت دا باوريا ملت به او انسان بلکه کاربه مثلا دنگا براستی بینه او عالی مثلا انسان خو پیشنیار جگری خورش عندي هاگر البيش ده نبن او بزعمت دنگاج بینه بلکه بصدا دنگ جنينه يعني يرو بيجنت العالي مستقلية وعند العالي برلمان ده وعليه مثلا هالبجارتنا هذا راسته يعني بيجنت بس النيف ازدياد افتشي والعالي دي هر حزبك خورش تار شاكرة بس الفردة مخابني فان يعني يزيدي بعليه مستقل فا بس اوجي قريداي جينا كده اوجي نزينكا چند انسانا خورش شحان ده يعني اوجي زعمت يعني دنگ بينه بس او دنگ بلاونه كي النف خلقي ما تتشكرن بريس على جداهية فان هالبجارتنا جهل بجارتنين سارين درباز بوي چيا بتايباتيش دملي جنوبا آوا كرنا إدارين باريزگه و دفراغا ابراسي قلق فرقه ابراسي الاف انتخاب وانتخاب سالي درباز بويدش بلقي يعني وقت چند زبيجمتا توري درباز بون يعني وكي خلقي ما شنغالي وكي برلمان شنغالي براستي اتاروجا انتخابي نهاد جتين بحثات شكينا تكرش بر هر يكي درباز بي بيجم تش حزب اخرى كرش شخصيه اخرى كرش ملت اخرى ملت نها تبرشاف نا ايرو اف خرشان نف برلمان ايرو خرشان قبلت احزاب ازيدا وقبلت احزاب سياسيه دنجي ابراستي قال لك فرق جداهين وقال لك ملوي باوري نيرو ابراستي تدي هتا رجع ايرو اداره قبول نوي الشنغاري تتا رجع ايرو بيجم تام اداره شي نوي يعني جبرويك اوجي مثلا اتخوازن بيلانا نهجوت مي قراوه او بيلان داين كارمن بيك بين لاوجي الفان انتخابات هر انسان کی هر پارتي کا کاربه ايرو دنگ بینه کاربه ایرو خلق خبره با ایرو حق او سرکت به کاربه اداره جيك ایرو او کاربه ازبارم حتى مجالس ایسالته دهبن اجبر حتى بلکه سال درباز بھی گوتن مجالس او شنو بلکه حتى مجالس بين شكن فان انتخابات يعني ایرو بيجن تعرف انتخاب مانو نمانا ازدياج براسي نا ایرو بيجن تا جارك اده هاگر اف انسان بيجن اف احزاب سياسي جارك اده بخوازن بين تسلاداري سر خلق شنگاري ده بدن دنگي خوبين دي سر خلق شنگاري دنگي خوب دوان انسان و جارك اده 38 و بردوام كرما 38 2014 ديسا دوام بيشبر ايرو اف مرشحية خرشحان دينجي ام نافي ازداد ديجي ابراستي اوجي همنا انسان قريداي ازداد تاخونا اوجي بلكي قريداي جيني دون بس ام الوي باوري دنا في جاري او انسان براستي بدنگي خلقي خوب سركت بدنگي خلقي شنگالي بسركت او كاربي شنگالكا ابراستي اخسر شنگالكا خبره وبا او كاربي دنگي وان بگيني هر علاقي سياسي هر دولتك اف دولت الرجمين نافنتوي دولت مثلا بين الامم المتحده يو ان كاربي دنگي ازديا بگينش بر ايرو ام بيجن هتارو جا ايرو جي اف هستيكد ادمن بن اخذ كسيرانا كنا جنوسايتا ازديا هتارو جا ايرو عراقي قبول نكرا اف الفي علي دا براستي هجر انسان کی خدا ان اراده انسان کی خلقي ويل بيري به او سر بكذا وكاربي فان تشتامش کی الآلة نافنا تويدا الآلة عراقي دا بين زمان. بريس على وقت زانين بتايبتي دبان هالبجارتنا دا بارتيين سياسي وإنساني مستقل يكود برزوان دا هنكس هنا دنگاج ازدياد كرنش جواك دنگا دكرن او إنساني كود دنگا خود دفروشا بريا كود دنگا خود دفروشا دفي بچه بفكرة يا كمين تشتكو بي بفكرة دفي چه براستي ناف انسان دنگ خود فروشن بانگا مشوان انسان ارانا براستي ايرو السي 2014 بفكرن ايرو او الفان هستي البن عديده بفكرن جبر ايرو دنگوي رومتاويه دنگوي شرفاويه دنگوي اخاويه يعني لازم الفان تشتا براستي او انسان بفكره او انسان ايرو دنگ خفرود يعني نا از بيجمتا اخاوي البيريته نا
ملەتی ویل بیراویتێ ئەو ڕۆژە مەتەن چاغا تۆ دەنگی خۆ بفرۆشی ئەو دەنگێتە بەلکی درۆژادا ئەو دەنگێ خۆتە فرۆتی ئەو درۆژادا ئەو پەرێت گێتە نەمینێ بەس چێ بڕاستی غیرەتە لازم ببینێ ئیراداتە لازم ببینێ و لازم البیراتە بێت چاوە دەنگی خۆ بفرۆشی ئەو ئینسانێ جارێ دەستێ هۆڤادە لای دەستێ داعشکری و ئەف هەفت ساڵ نەهێلایە شنگال الئارامیە دەبینێ هەر جارێکێت بێژێ شنگال نائارام و هەر جارێکێ ئەو دەستەکردن بێژم تا ئالێت دشمنی ئێزیدیا دەستەکردنێتێ و دەستەکردن پارتیە دیە سیاسیە دێ هەفکاری دەولەت تاترکردن ڕاستی بانگە مەژوان ئینسانانە خۆدیل دەنگی خۆ دەرکەون. برای ساله دبیست و هشت هیوا هشت یعنی بریه چند روزان دبختایدا کنگره هات لدارخستن. او کنگره سر چه اساسی هات لدارخستن و جبوی چهار سرکردن پرسگیری که عراقی بگشتی و ببرسف آنجینا. ڕاستی ئەو کۆنگرە ڕاستە 28 کۆنگر هات دەرغن بێژم تا وەکی قەتەر وەکی سعودیە وەکی ئەف دەولەتێت عەرەبە خۆ تورکیا ڕاستی تشتێ هاتی پێشنیارکردنجی کەوەکی دەولەتە عراقی ئەو تشت ڕەدەک نەداویری یعنی حتا ئەف دەولەتە تورک تێدا حازر بوو و ئەف ئێریشە دەولەتە تورکال سەر خەلکی وی دەتێش خوشنگاجم بێژن نەبێژن گرێتای حکوومەتە عراقیە هەتا ڕۆژایی ڕۆژی حکوومەتە عراقی بێدەنگ وایە ئەم دوێ باوەێ دەنا ئەبڕاستی حکوومەتە عراقێکی هەفکاری وان دەولەتێ ئیرۆ تێن ئێریشی سەرشنگالێتکەن ئەوژی هەفکاری وێش بەروێکێ ینی ڕاستی زمانی ویژی بەر نەبوو ینی ئاخافتنە کۆتنەک جوان دەولەتێ هاتیڕێژی ئەسەر شنگالێ نەگوتن ئەژبەر ئیرۆ شنگال عسام نەکرد وەکی باژارێکی گرێدایی عراقی بێژ بەر هەکار گرێدایی خودی تمان عراقێژی وێ بەرسفا دەولەتا ترکداون دەولەتا ترکلباری و ئەفێریشێتێن سەر خستێت عراقی مەدەنیا سەر باژارێ شنگالی مەدەنی سەر سبیلە یعنی ئەو تشناتە گوتن لێ ئەبڕاستی وێ وان وی مۆتەمەرێت دەربازبووی دەژی تشتێکی وسا سەر شنگالێدا بەلکی ئەوژی پیلانێک بێ سەر شنگالێدا بڕاستی ینی مەترسیە هەیە لیرۆل شنگالێدا ئەژبەر ئەف دەولەت تێداتین سووری تێدا حازرجی نەبوو بەس بێژم تا تورکیا و سعودیە و قەتەر و ئەف دەولەتێ ئەبڕاستی گەلک دەولەتاژی داما ئەرهابت کرد وی وەختی دەژی ئەو دەولەت زیاتر بە عراقی دەڕونیشتن عراقێکی بێدەنگمە بڕاستی عراق هەکەر هەفکاریە دەولەتا ترک نەکردبە وێ کاری بوو بەرسفا دەولەتا ترک لێ مۆتەمەری دەبدێ ژبەر مۆتەمەر وەکە مۆتەمەرەکی عەرەبی بوو مۆتەمەرەکی پرسگرێکی دەولەتە عراقی کاری بوو بینێ جێ بەس ئەو نهاتە گوتن و ڕاستی ئەم بێژن ئالیە شنگالیدا بێدەنگێکە بوو. برای ساله وەختەدای دیارکردن وەزیری دەربەیە ترکی لە کۆنگرێدا به زرالی داد دیارکردن کو ئەوەی ئێریشە لەسەر شنگالێ بەردەوام بکە گەلۆ ئەف کۆنگرێ هاتیێرە دارخستن ئارمانجاوێ چارەسەرکردنا پرسگرێکین عراقی بەگشتی بە تایبەتیان شنگالێ بوو ئانژی دانینە هەنێک پلانێن نۆ لەسەر شنگالێ و گەلێ ئێریشی ڕاستی ئەم تشتێمە وەکەم هاتی بەر فکرێمە واقلێمە ئیرۆم بێژنتە ینی ئەو دەولەتی هاتینجی ئەو نەهاتوون بەر بێژن سەدیسەد پرسگرێکی دەولەتە عراقی چارە سەر بکەن ژبەر هەکە ژبەر وان پرسگرێکە بە وێ تشتن هاتوان گوتن ڕاستی وێ تشتن سەر ئەم بێژنتە وەکی شنگال وەکی سلێمانیەش وەکی مەخمور وەکی یعنی هەرجی دەولەتە ترک ئێریشێ هەوایی پێکتینێ ئەو بێدەنگمە ئەم لێ ڕاستی ئەم باوەڕ ناکەن ینی ئیرۆ دەولەتا ترک هاتبێژ بەر چارەسەریەکیش عراقی رە ببێنێ ئەژبەر ئەو ئیرۆ چاغات بێژێ ئەزە ئێریشی هەر جێسکارم ئێریش بەم کەس نکاری پێشیان بگرێ وی چاغی عراقی بەرسف نەدا یعنی تو بەرسف نەدا دەولەتا ترک ینی ئەوە ینی خۆم باوەڕکەن عراقی لێ پیلانێ دەبێت خۆ ڕئیس وزرا وزانە وەختی هاتیایی شنگالێژی ئەو ئێریش پێک هاتن دەنگ بێ دەنگژی مانە تا ڕۆژایی ڕۆژی ڕئیس وزرا گۆست نکارم ڕسمیژی ئەس استنکار بکەم وەکە بێژم ئەڤێ ئێریشێ دەولەتا ترکم قبول ناکەن نهاتە گوتن سەر ڕاگەاندنەکەی ژ بەروێکی ئەو
هەفکاری و بەس بێژن تا دەولەتا ترک نکاری بوو بێ الجیەکی وەکە مستەشفەکە مەدەنی بدە الجیەکی وەکە سوکا شنگالێ بدە باژاری شنگالێ ژبەرەکە ئیرۆ عراق پێرە نەهاری کاربە وێ وان نکاری بە وان ێریشا پێک بینن ژبەرێکێژیم باوەڕ ناکەن ڕاستی هاتبێ چارەسەریەکێ ئەو هاتبێ پرسگرێکی عراقی چارەسەر بکەن. بەرەی ساڵە یەک جوان سەرۆکوەزیرین و سەردانە عراقێکردی دمۆتەمەردە حازر بووی سەرۆکی فەرەنسا بوو بەریە و وەرە بریاردا بوو شنگالێژیدا سەردان بکەین سەردانە شنگالێژی بکەن لە پشتێک و هاتیە عراقی پشتێک و بتایبەتیژی هاتیە بەغدای بریارەخوا لێدا بوو بریارەخوا بوو یعنی سەبەبەیەکی چیە بنێرنێتە چما بەریە وەرە خۆستە بوو بێت لە پشتی هاتی عراقیدا ئەو بریارکرێتنە بەڵێ ڕاستی هاتنە ماکرۆن یعنی ڕئیسی فەرەنسا ئەو هاتناوی سەدی سەدش بەرشنگالی هاتوو سەدی سەد ئەم بێژن بەرشنگالی هاتبوو هەتا نەچوو بەغدایجی پێکرە ڕوونەشتن بەغدایش خۆ بێژم تا هەتا ناوشمە خواستن هون کاربن وێ خۆ وەرە ڕوونێ وەکی ئەس بێژمتەوە وەکی ئیدارا شنگالێ ئەوە نەها بزێنتە وەکە مجلسا خوسەر ینی هەتا ڕئیس عشیرێتمە ینی مە ناوژی داونێتێ مخابنە پشتی لێک ڕونشتین ئەو عراقی شوارە گۆتە شنگار نامستەقرە و کردنایەتی چی شنگالێ ئەف تشتێ و ساژێراتنە گوتنش بەر وەختێ کاری بێ پێ موسلکاری بێ شنگالێژی لێ مخابنی ڤە ڕاستی دەولەتە عراقی قبول نەکرد بێ شنگالێ ئەش بەر شنگال وێ چەند ڕاستی ئەف ئێریشێتێن کردن وێ ژێرە گوتبان ئەف ئێریشێ ڕاستی دەولەتە عراقی پێرە شریک وێ هات بە ژێرە گوتن و خەڵکی شنگاری وێ ڕاستی ناڕازیبوونێ خۆ سەر عراقێژی سەر دەولەتێ ئێلدۆرە عراقێژی وێ گوتوان ژێرە ئەش بەروێکی قبول نەکردن بێ شنگال شخۆ هاتە مووسل بەغدا هەولێرێ خواردن نیڤڕۆژە خوار و قبول نەکردن بێ شنگالی ئەوژی پیلانن ڕاستی قبول نەتکردن بێ یانیرۆ چاو بێنێکی مەتەنن بێژم تا ێکی وەکە خاتە چێ پێڕونێ نێلن بێ خەڵکی شنگاری پێڕونێ خەڵکی ئیرۆ ڕاستی سەدا گۆڕێت کۆمیە نێلا بێ وان گۆڕا بێن نێلا وان ئەس بێژم تا وان مختەتەفاتش دەستێ داعش فەلەتی ببێنێ ئەش بەروێکەفژی پیلانە بوو ڕاستی ئەو عراق بێ شریکە عراق بخۆ وان پیلانە هەمی شریکەش بەر هەکە ئیرۆ وەزیرەکیش دەرە بێ ڕئیسێکیش دەرە بێ لازم بوو بەری هەر جێکی عراقێ هاتبات دەرباسی ڤی ملی بووە بەرەی ساڵە وەکتی زانین بەریە دەمەکەی سەرۆکوەزیری عراقی سەردانە شنگالێ کرد یعنی تفردەست پەرز دەکەم ji bo Serokvezîrê Iraqê şingal ya amin e lê me ji bo serokekî wisa şingal ne ya amin e sebeba vê yekê çi ye yanî guman ji însanan re çêdibin ku di bernameyê dewleta Iraqê de ji bo şingalê hinek plan hene ji ber wê yekê nexwestin ku Serokvezîrê Fransa serdana şingalê bike nêrneta ser vê yekê re çi ye sewal nekirî ڕاستە ئیرۆم بنێرن ئەو پەیمانە نەیجۆدبم هەتا ڕۆژ ئیرۆ براسیل فکرێ کاظمیدا الفکرێ باشووری کوردستانیدا ئەو پێک بێ وەکا ئیدارا مشتەرەک ئەس بێژم تا سێکتەرێت مشتەرەک هەتا ڕۆژایی ڕۆژی خوازن زوو پێک بین بەس هەتا ناژی نکاری بوون پێبینش بەر خەڵکی شنگالی قبول ناکە ئەو جارەکەدا ئەو پیلان بێ چێکردن نەهێجۆتمەش بەر خەڵکی شنگال تێدا نەبوو چون خەڵکەکی ددە ڕوونشتن ش بەروێکێژی ڕاستی ناتە قبولکردن تا ڕۆژایی و خەڵکی شنگار قبول ناکەژی و بێژم تا ڕئیس وزەرا وەختێکە ژویرە بێژم تا شنگار مستەقر بێ و گیش دەرە بێ نەمستەقر بێ ئەوژی مستەقریا وەختی ئەو هاتیژی ئەوژی پیلانە گوڕاستی چما بێژم تا بدەیە ساڵە وەزیرێک دەرباسی شنگان نەبوو ئەو هات وەختی هاتیف ئێریش پێکاتن و بێدەنگمە یعنی ڕاستی ئەو ئەوژی پیلان بوو سەر خەڵکی ماتە چێکردن و هاتە گۆتەمێن ماگۆ یان ڕاستی مەهاریکاری کرد مەگۆم کاربن ئیرۆ زارۆکێتمە گولاچن پێشێ وەکاس بێژم تا داک و خوشکێتمە گولاچنە پێشێ لێ مەخابنیڤەوی تشتێکی ئەلپێشە خۆ دا و ڕاستی وێ نەیش بیرکردنجی ئەو بەدەل ئەم بێژن ئەو بەدەلێ مەداین ئەو تجاری ئەمێ ئەوانش بێر نەکەنج بەر ئیرۆ فەرماندار سعید ئەڕاستی خزمەتش عراقێت تەمامی ڕەکرد نەش بەژێن تەشخەڵکی شنگارێ بتنێدا ساڵێ 2004 هەتا ڕۆژایی ڕۆژی ڕاستی هەڤال سعید
عراقی رجی و ملت خورجی تقصیر نکر و روزه که مالا خون از بیجم تا اساس نکرد دیم خلق ملت خو و خلق خو اساس کرد وش بروي كيجي هدف وان او بوجي براسي هدف خو بيكانين هر انسان گيرو كاربي ملت خو كاربي براسي خداني اراده بي شخو دجمن البيوي انساني برای ساله وقت زانین بریا چند روزه دکان باقات یادا بویرا قومی لسروی بویرا را آگاهین و چینه او بویر چاو قومی يعني فكري بشرط سكني يعني شغل تي قمبك يدا قمبك دوراوي وقع السجنة كي باور بقى نفس السجناية قم بيدناية تباشوري كردستاني نفس السجناية او جي دوراوان بدا عليها فتقرتية چاوا او يك عربي چوي دري تقيني بيك بيني بس او تشتي از بيجم تا دوه برپرسیاری دوانی آسایشی وکی آسایشی کوچر وکی برپرسیاری آسایشی يعني تشتي دوی گوتين حتى خلقي وي باوري او بينات يعني ايرو تو آسایش شکل ویدره تو هرو يكس انسان کی غریب نکاره درباسی يكمبي بت تدگري چاوا انسان به تقينا به بينت نگري يعني اوجي بلان دوان ايرو وان بصدا انسان خو كشتا بس كان ستوي غير خو احزاب الددا بس ايرو وكي بارتي ديمقراطي كردستان يعني بصدا قائده خو كشتنا يعني وكي فاضل ميراني وكي يعني براستي ونداكرنا يعني انسان خو ونداكرنا وبسكرنستو هنك عالي ددا لإيرو أم جي بانكا خدجين وان إنسان إيرو وأم سرزاغيش مالباتي هاتي شهيد كرندا وان إنسان إيرو أم شفايش وان إنسان برندارت خوازن بس أو أم دنجي خدجين وان إنسان إيرو اف پیلان پیکاتی و شوا درباز بی او پیلان وان بخوکرو او پیلان پارتی ديمقراطي کرو جارکا ترسکه باوجه نف ملت و بیجه حال فيدري اجبر آلة سياسية دل فيدري دول آلة ده الشنغالي ده او بيلان تنكر هم بارتي ديمقراطية ودستة بارتي ديمقراطي الوي بويري داو والفان بويري الشنغالي ده دستة بارتي ديمقراطي تداو برای ساله دماغو بویرک یعنی ایرو شکل سر شنگالی اما شاندن به تایباتی جمله پارتی دموکرات به گوتن کو شنگال نه آمنه دماغو دکم بین باشو دناف وان در ایریش چه دبن حجت هدف تذکن گرود خوازل بفان حجت یعنی به فکری به جواگا ما چه بکن یعنی سیاست کا چهار است وان دمشی براستي نها ترسا قافتنا نيف ملتي ما مش في سياسة قريش وبراستي ترسا قافتنا نيف ملتي ماذا اجبر ايرو خلقي ما تخوازي فقري صراحة خو اجبر ناخوازن الوان شادر هذا بمين اجبر ايرو براستي سياسة تي مشاندن اب آلي ترس اب آلي براستي رجبونا ايرو انسان الشنغالي ده از بيجم تا هيزت شنغالي ده هم رسميتها ويل دولتها عراقي دهنا لما خابني فامجي دنجي خدجين وان انسانا ما خلق ما وكا بريس محمد خليل وان برا وان بكارنين نبخرا او جي انساني خلق شنغالينا يرو ريا وان شنغالي دهيا بس مخابني هر جاركا بويرك هر جاركا مال ميراتك بسري ازدادته انسانك يوسا و قال هيزن الشرعي وهيزن الشرعي ونزل يعني إيرو أو تش لازم نين قوتن إيرو بيورك بسرية تداتا تقين بسرية تداتا مالباتك أتا بريندار وشهيد تدنا يعني عوجنا قد بحث أحزابك بحث أو حزبات تدبك وقي أو حزبة نكار بي باراستنا ببقى أزي فقر ملجيخو يعني شمت بيجي باراستن الشنغالي دنينا شمت نك بيجي إيرو هكا باراستنا وان البوان كمباد هبا ويرو او بيد البسري يوان كمبادنا وينادان شوتاندن وينادان تقاندن او جي طياري لذا بيجي باتريك هكا وان باتري تقينا با بلكي داعش يك انسانك نهلا اجبر باتري كاري ميلونا باتري بين يرو ناد بشغلا باتري او جي بيلانا كوان بو وانا باتري بدس خدانيا ودري وانا او تقين چيكرا يرو كان سوجي جهل دس بيجي موكي پاگه يرو پاگه نمجبوره چه انسانك کی ازدي بوجه پاگه هات پاراستنا ازدیا کر هات باشوری کردستانی جیا کا پاگه پیونا چوا او جی وکا شنگاری بسریات وا ایرو شنگا جی پاگه خلاص کر پاگه گو اوا ما شهیدت خو امانتی وکرن شهید اف گورستان ما امانتی وکرن ام مجبور عمل پی دوزا وان شهیدابن ام مجبور عمل بدن پی و ابراستی خوینا وان شهیدا ام کاربن پیشاوان پلان ایرو پارتی سیاسی پارتی وکا پارتی ديمقراطي كردستان ام پیشا پلانا بکر برای ساله خوازم پرز بکن دشنگالی ده روشا امنی چاوایا
ئەو هێزین کووت شنگارێدا بجی دەبن دنابەراواندا تێگیرین چاوە هەنا و چاوە گەرێ شنگارێ دەپارێزن ڕاستی نا ئیرۆ شنگال جihê herê parastina baş tê emniyeta heyî îro şingal e. Rojek ne teqîn cegî çênebin. Kuştin cegî çên şingar kuştin çênewe. Dewleta Tirkiye êrişî her cihît ke Iraqê ew yanî alê emniyetê dewleteke tayara yanî netê alê bêjim te Daeş veş alê Irhab veş alê kuştin û revandin ew tiştekî wisa li îro şingar diçin çima ew hêz wekî Heyzê Şeعبî وەکی دەولەتە عراقی بێژم وەکی جێشی عراقی وەکی پۆلیسێت عراقی وەکی شرتە الاتحادیە تەنسیقا هەرێکی ژێرە ji ber hemû girêdayê Iraqê îro muşkilek li nêva wan hêzada nîne lê mixabinê ew dijminê dibêje îro hêzê neşerعî li Şingalê de îro rast ew hêzê şerعî ne îro ew hêza dibêje şerعî ew neşerعî li Şingalê de ji ber îro hêza a şingal parastî ew hêzê şerعî îro Şingalê de mayîn ewan parasta heger ne ji wan hêzaba niha şingal nebû niha navê şingalê nebû navê zitxanê nebû ji ber vê rastî îro cihê emniyetê cihê herê xweş şingal e yanî bera milletê me baş zanibê li kampa de jî îro şingal ji wan kampa gelekî amintir e şingal ji hewlêr amintir e ji ber rojek rojane nîne sarok neçin hewlêr û cihê wan jî saroxek nehate xelkê şingalê Vece brastî banga me ji wan însanan re ne ev rastî xwe xwedî derkevin li alê siyasî de alê hezbî de berev nebin ev rastî dûfkê di alemê berev bibin însanê êzdiyatê berbin însanê xwe karibin milletê wan vegerê seraxa wan بەرە سالا ئەم دixwazim pirsa xwe dawî şo bikin bi taybetî jî însanên ku xwedî şehada însanên zana yên ku di kempê Başûrê Kurdistanê di Şingalê de jiyan dikin ji wan çi tê xwestin divê îro ew çi bikin rastî na em wekî partiyê siyasî êzidî jî wekî êzidî jî ev rastî em xwesteka me ew însanê xudan şahada vegerin seraxa xwe ew însanê xudan şahada karibin dîroka xwedî derkevin karibin axa xwedî derkevin karibin îro محتاجیا هر حزبکا ازدیا سیاسی محتاجیا وی اشوان انسانی خودان شهادان او انسانی خودان شهاده ایرو کاربن بین الشنگالی دا تختور شنگارنا لازمن از بجم تا مدير ناحية شنقار لازمن قايم لازمن أو مرة لازمن براستي إيرو خدان شهادة إيرو خلق ميز دي براستي برجوان ديوي نل الباشوري كردستان إيرو كاربي بخدمات عملت خل شنقاري دبكا بانغا مشوان ري فغن سراخا خو بانغا مشوان ري كاربن خدمتك جملت خورا بكن جوان كمبا بين شنقالا خو شنقال وقت إنما يزيد خان جنامين برسالة قوتنا تداوي شيء هاي قوتني ما داوي جي بانغا خو الخلق ما يزيد خان تفايد كم الشل شنقار وشل كمبادا براستي ام بانغا خود جينوان الخو خدي دركفن الدنجي خو خدي دركفن الازد خاني خدي دركفن سپاس خوش تماشاوانین هێژە ئەم هاتن داویا بەرنامەیە خوا هەتا مژارە کەدی و هەفتەیە کەدی ببینین دخێر خۆشیدا دەم باش